مشتاق ہے، برآمد امام تے سر خم کر کے صلوات اچی آواز نال۔ اجازت ہے بھائی جان، میں ذکر شروع کراں؟ ہک صلوات سارے آخری بندے تک ہدیہ کرو، میں صلوات، سارے پڑھو صلوات اچی آواز نال۔ صلوات پڑھی ہیوے، دل اچ پڑھی ہوے صلوات اچی آواز نال یار پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للموحدين۔ اچی صلوات۔ صاحب تاج والمعراج، سيدنا وشفيعنا أبي القاسم محمد صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب۔ ناراض نہ تھی دھی اُجڑی تے۔ بسم اللہ، سوہݨی ہائے کیتی نے۔ ناراض نہ تھی دھی اُجڑی تے۔ ہائے کرو تاں ویݨ پڑھاں۔ ناراض نہ تھی دھی اُجڑی تے۔ تے تیݙے دشمناں دے گھر ڳئیاں، انہاں بے وطناں دی غربت تے وو میں ہݨ تئیں روندی۔ بی بی آہدی ݙٹھے کھلے ہوئے وال معصوماں دے وو میں ہݨ تئیں روندی۔ میݙے ویݨ سݨدے وے، اڄ میں منت نہیں کرݨی۔ دل آکھی تاں ہائے کر چھوڑے۔ بسم اللہ۔ حر دی دھی آہدی سݨ ویݨ بتول دیاں دھیاں دے وو میں ہݨ تئیں روندی۔ بسم اللہ۔ سارے ہائے کرو، ہک ویݨ پڑھاں لالا۔ جیو۔ آہدی اے ݙٹھی مس لہندی علی اکبر دی وو میں ہݨ تئیں روندی۔ بسم اللہ لالا، بسم اللہ کرو تیاری نا۔ بسم اللہ۔ جی بھائی۔ بسم اللہ۔ آواز آندی ݙٹھا روندا اصغر پینگھے وچ وو میں ہݨ تئیں روندی۔ وت آہدی مجبوریاں ݙیکھ عباس دیاں وو میں ہݨ تئیں روندی۔ صدقے، صدقے۔ بسم اللہ۔ تے توں آہدا ہیں کریں۔ ہو توں آہدا ہیں، صدقے، ہو ساݙے دشمن ہن، میں سݨین ڳالھیں۔ جی بھائی، بھئی ہے قسم خدا۔ جیو۔ دی شبیر دیاں بھیݨیں تیکوں ویر سݙیندیاں۔ کیا بات۔ بسم اللہ۔ جی کراں۔ ہو توں آہدا ہیں ساݙے دشمن ہن، میں سݨین ڳالھیں۔ ہائے او بھئی، ہے قسم خدا دی شبیر دیاں بھیݨیں تیکوں ویر سݙیندیاں۔ ماشاءاللہ، بڑے مقدراں تے نصیباں آلا ہیں، تیݙی بڑی چنڳی قسمت تے شب عاشور روندا ٻیٹھیں۔ اے کوئی عام رات نہیں، اے علی دیاں دھیاں دی منگی ہوئی رات ہے۔ شالا ہے قبول ہووی، میں بسم اللہ کراں۔ اے او رات ہے جیڑھی رات دھیاں حسین دیاں ستیاں کوئی نہیں۔ بسم اللہ۔ پراݨے چہرے میݙے سامݨے، بزرگ ہی ٻیٹھن، جوان ہی ٻیٹھن، ماء دی گود اچ ہاوے تے سݨݨ لڳیو۔ اس رات نوں مظلوم کربلا نے بھائی جان چار حصیاں تقسیم کیتا۔ پہلا پہلا حصہ اپݨے صحابہ دے خیمے، ݙوجھا حصہ خیام دا خفیہ چکر، تریجھا حصہ دھیاں تے بھیݨاں کول۔ ایں رات دا آخری حصہ حسین گزارا ایں مصلے تے۔ پہلا پہلا حصہ یقیناً ایہو ویلا ہوسی، میݙے امام نے سارے صحابہ نوں اکٹھا کیتا۔ جݙاں سارے جمع ہو ڳئے، بتول دا بے وطن ٻچڑا ٻیٹھا آہدے، میرے صحابہ، تہاݙے چوں ڈھیر سارے بندے ایسے ٻیٹھن جیڑھے میرے نانے دے رلے رہے، جنہاں میرے بابے نال وقت گزارا۔ جنگاں تے ویندے ہاوے، جنگ فتح ہوندی ہئی، ڈھیر سارا مال غنیمت ملدا ہا۔ متاں تہاݙے وچوں کوئی اس نیت تے ودا ہووے بھئی ہاشمی ہن، اے جنگ لڑسن، جنگ فتح ہوسی، ڈھیر سارا مال ملسی۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، ڳل ذہن اچ رکھ گھنائے، میں مارݨ نہ، میں مریجݨ آیاں۔ بسم اللہ۔ ہائے کیتی کر یار، ہائے کیتی کر۔ جیو۔ میں لٹݨ نہیں، ٻولو، میں لٹیجݨ آیاں۔ میݙی سنگت او کرے جیکوں سر ݙیوݨا منظور ہووے۔ میں حجت آلا ہتھ چیندا پیاں، جئیں ونڄݨے بے شک چلا جاوے۔ مگر لوگ ٻیٹھے رہے۔ امام فرمائے، غازی! جی بادشاہ۔ میݙا مولا فرمیندے، میں امام ہاں، میں دلاں دے رازاں توں واقف ہاں۔ میں ڄاݨداں اے لوگ ونڄݨا چاہندن، مگر ونڄ نہیں پئے سڳدے۔ چراغ بجھا۔ توں چپ کر کے سݨ ڳئے، چراغ بجھاوݨ دا ناں ہے علم آلا رو پیا۔ شالا ہے قبول ہووی تے ویݨ کر کے آکھ، مولا کیویں بجھاواں، میں تاں تیݙے گھر دے چراغ جلاوݨ آلا ہاں۔ شاباش۔ سوہݨا مول بھائی ستر دا ہے، اوہ کریں جیڑھی جگر چوں نکلے۔ میں صدقے جاواں۔ غازی، میں جو آہدا پیاں، چراغ بجھا۔ علم آلے، اللہ ڄاݨے چاچا جی کیویں چراغ بجھایا ہوسی۔ لوگ جوق در جوق ونڄݨ لڳے۔ پردیس اچ غریب سید ٹردے لوگاں دی کنڈ ݙیہدا رہیا۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ ہک ملعون ہے جیکوں سلیم ابن بجدل آہدن، جیکوں ذاکر جمال ہی سݙیندن۔ بھئی نذیر، جمال ہے جمل توں، جمل آہدن اٹھ کوں، اٹھاں دی راکھی کرݨ آلا جمال، یعنی جت جیکوں اساں سݙیندے ہیں۔ میں ہک ڳل آکھاں، ہائے کریسیں؟ ایݙا غریب ہئی کربلا زہرا دا لال، جو حسین کوں لالا جت ہی مریندے رہے۔ سوہݨی ہائے کیتی، سوہݨا مول بھائی ستر دا۔ جیو، بسم اللہ۔ اے ملعون ٹرݨ لڳے، میݙے امام کوں سݙائے، جمال توں ول آ۔ اے لعنتی قبلہ ولے۔ امام فرمیندے، ایویں نہ آئے، چراغ ہی چائی آ۔ بھائی جان، چراغ چا کے تہاݙے میݙے امام دے سامݨے آ کھڑا۔ میݙے ݙیکھیں تیݙی ہائے دا حسین ضامن ہے۔ سید آہدے، جمال، میݙے سر توں لا کے میݙے پیراں تک میݙا سارا لباس غور نال ݙیکھ۔ اور تیکوں ایہی پتہ ہے میں کریم ہاں، غور نال ݙیکھ، جیڑھی شے تیکوں چنڳی لڳے، پسند ہووے، ہݨ منگ میں ݙینداں۔ رنئی اے بتول دا ٻچڑا تے ویݨ کر کے آہدے، خیال کریں، آندی رات میݙی لاش عریان نہ کریں۔ شاباش۔ سوہݨا مُل پئی 70 دا، سوہݨا مُل پئی 70 دا۔ کیوں؟ 11 محرم، شاباش۔ میݙی لاش تے میݙیاں بھیݨاں آوݨے، میݙی لاش تے میݙیاں دھیاں آوݨے، میں صدقے جاواں۔ اے ٹر ڳیا۔ میݙے امام دی ہک ٻڈھڑے صحابی تے نگاہ پئی، جیکوں جناب حبیب ابن مظاہر سݙیندن۔ میݙا امام کرسی چھوڑ کے چاچے حبیب دے رلے آ ٻیٹھے۔ ویݨ کر کے آہدے، چاچا توں ہی لڳا ڳیا ہویا، میں کوئی ناراض پیا ہوندا؟ رنئی اے تے ویݨ کر کے آہدے، بتول دا ٻچڑا، ونڄݨا ہوندا تاں میں آندا کیوں؟ امام فرمیندے، اوکھ اچ میݙی سنگت نبھائی ہئی، غریب سید دعا پیا کریندے، قیامت تک ہر کہیں دی ہک زیارت ہوسی، تیݙیاں ݙو۔ شاباش۔ جیو پئے۔ اڄ سوچ نہیں، مقدراں آلے رات نصیب ہوئی ہئی۔ اڄ تاں ہے کر چا۔ او میں کائنات قربان کراں۔ انہوں اے حالت، شامیاں دی لالا کیڑھی حالت ہے؟ عمر سعد ملعون ہے، سارے آکھو چا بے شمار ہے۔ اے ظالم خیمہ سجائی ٻیٹھے، سارے شامی بلائی ٻیٹھے، بڑے بڑے جرنیل کرسیاں تے، خزانیاں دیاں چابیاں ݙیندا ٻیٹھے، رائے تے بصرے دیاں جاگیراں بینامے۔ اے ملعون ٻیٹھا آہدے، مارو اوں حسین کوں جیندے بچاوݨ والا کوئی نہیں۔ بسم اللہ۔ کوئی ملعون آہدے، کل میں اکبر کوں سانگ مریساں، میݙے ݙیکھیں۔ کوئی ظالم ٻیٹھا آہدے، کل قاسم جیندا ہوسی، میں لاش تے گھوڑا بھڄیساں۔ بکھر آلیو، حکیم ٻیٹھا آہدے، میں غازی دے بازو، بسم اللہ، میں غازی دے بازو قلم کریساں۔ جیویں ستویں کرسی تے ٻیٹھے نا نذیر خان، جناب حر، اے ملعون حر آلے پاسے ݙیکھ کے آہدے، حر توں کیکوں مریسیں؟ اوں ویلے سر جھکا کر کے آہدے، جئیں انہاں کوں مارا میں ہوں کوں مریساں۔ بسم اللہ۔ تیں حسین دی چپ، شرافت تے صبر کوں کمزوری سمجھے؟ تیں کیا سمجھے اوندا کوئی کائے نی؟ تیݙی 9 لکھ واسطے اوندا ہک عباس کافی ہا، مگر کیا کراں، مجبوری ہے، غازی کوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ صدقے ہے نصیب ہو ڳئی۔ میں بسم اللہ۔ آہدے، میں بسم اللہ، بغاوت تے جڑ ڳئے ہیں، خیمہ چھوڑ دے۔ بھائی جان جلدی نال اٹھائے۔ آہدے، پہلے ہم یزیدی، ہݨ بݨدا حسینی۔ اگر تیں کل حسین تے کوئی حملہ کیتا نا، تیݙے نال پہلی جنگ میں حر دی ہوسی۔ ٹردا آندے، سچیندا آندے، ویݨ کر کے آہدا آندے، اے وردی لہینداں، کالے کپڑے پہنداں۔ پہلے یزیدی ہم، ہݨ حسینی بݨداں۔ امتحان، ہاں، دریائے فرات تے آ کھڑا ہے۔ فرات دے کنارے تے پہنچے، ارادہ کیتا وضو کراں، وت دو نوافل پڑھ کے کریم سید ہن وینداں، معافی منگداں۔ بھائی جان بس ایویں دریا تے پہنچے، ارادہ کیتا وضو واسطے پاݨی اچ ہتھ پاواں، نذیر خان ہی پاݨی اچ ہتھ پئے، یا اوندا ویݨ ہے جیکوں مسلماناں پیو دی قبر دے بکھر آلے سامݨے مارا ہا۔ سوہݨی ہائے کیتی ہے، سوہݨی ہائے کیتی، رنی اے بتول تے ویݨ کر کے آہدی، جیندے مارݨ دیاں منتاں من ہے نا، اے دریا اوندی ماں دا حق مہر ہے۔ شاباش۔ بسم اللہ۔ ایویں ادب دا سر جھکا کے آہدے، سئیݨ، میں معافی منگدا۔ بی بی پاک فرمیندن، میݙے کولوں کیوں منگدیں؟ ونڄ اوندے کولوں منگ جیکوں بھیݨاں دے سامݨے جھݨکئی۔ اوں ویلے رنئی تے ویݨ کر کے آہدے، سئیݨ ویندا تاں پیاں، مگر اوندا ہک جرنیل ہے جیندا نام عباس ہے۔ میکوں اڄ وانگوں یاد ہے، منزل شراف ہئی، میں اوندے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہا۔ رنئی ہا تے ویݨ کر کے آہدا، قیامت تک کہیں بھیݨ دے سامݨے اوندے بھرا کوں توں نہ جھݨکیندا، کیا کراں، میکوں بھیݨ بھرا دی چپ جو کھا ڳئی ہے۔ زندگی ہووے، جی کراں میں نوکراں، ویݨ کر کے رنے کرو، عزادار دی شان ہے۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، جیندے جرنل توں ݙردا ہے نا، تیکوں نہیں پتہ اوندا سردار کیݙا کریم ہے۔ نالے اس مجرم واسطے تاں شفاعت ہی شفاعت ہے، اوں مجرم واسطے تاں معافی ہی معافی ہے، جیندی شفاعت میں بتول کراں۔ ویݨ کر کے آہدے، ہیں سئیں، تساں میں جیسے گنہگار دی شفاعت کریسو؟ رنی اے بتول دی دھی۔ بکھر آلے تے ویݨ کر کے آہدی، توں شفاعت آہدیں، میں تیݙا رومال تیݙی بھیݨ کوں ݙے آئی ہم۔ بسم اللہ، الحمدللہ پڑھا۔ وت بھرا دے خیمے چ آئے، کڑیل جوان بھرا ہے، تلوار صاف ٻیٹھا کریندے۔ پچھدے، پچھ سڳداں کیوں ٻیٹھا تلوار صاف کریندے؟ آہدے، تیکوں نہیں پتہ، کل ایندے نال غازی دے قاتل مریساں۔ الحمدللہ پڑھا۔ وت پتر دے خیمے چ آیا، کڑیل جوان پتر ہے بھائی، اس جناب حر سلام کیتا، مگر بیٹے جواب نہ ݙتا۔ جھڑک ݙے کے آہدے، حق تیݙا ہا، میں تیݙا پیو ہاں، توں میݙا پتر ہیں، تعظیماً اٹھے ہا، نہیں اٹھا، خیر ہے، سلام سنت، جواب واجب ہے۔ تیݙا حق بݨدا توں سلام کریں، نیوی کیتا، میں کیتا، جواب کیوں نہیں ݙتا؟ سݨ سئیں، ایندا پتر ٻئے پاسے بھائی نذیر منہ کر کے آہدے، اڄ دے بعد تیݙا میݙا رشتہ ختم ہے۔ کیوں؟ توں حسین دا دشمن ہے، میݙی سنگت اوندے اکبر دے نال ہے۔ شاباش۔ جیو پئے، ہائے قبول ہووی، ہائے قبول ہووی۔ بسم اللہ۔ اور تیݙے آوݨ توں پہلے میں دعا ٻیٹھا منگدا ہم، شالا اللہ دی کائنات برباد ہووے، میرے حسین دا اکبر، شالا ہائے قبول ہووی۔ اللہ دا شکریہ ادا کیتا۔ وت اپݨے خیمے چ آئے، اتھاں جتھاں 4 سالاں دی دھی ٻیٹھی ہے، 4 سال دی دھی، حالت کیڑھی ہے؟ پھٹی ہوئی قنات چوں سیداں دے خیماں دو ݙیہدی ٻیٹھی ہے۔ روندی ٻیٹھی ہے، میݙا ہاں ݙکھسی جے شیعہ ہائے نہ کیتی۔ نذیر خان، روندی ٻیٹھی ہے تے رو کے ٻیٹھی آہدی ہے، ناراض نہ تھیویں، پاݨی ملا تاں پہلے تیݙو پچیساں۔ جی۔ ماء کول ٻیٹھی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، تیݙا ونڄݨ لکاواں، یا جیڑھے زیور گھن آئیں، کپڑے گھن آئیں، تحفے گھن آئیں، اے لکاواں؟ تیݙا بابا بڑا سنگ دل ہے، اگر تیݙے بابے کوں پتہ لڳا تاں مرا چھوڑیسی۔ بھائی جان مریجݨ دا ناں ہے۔ ویݨ کر کے آہدی، اماں سچ پچھیں میکوں جیوݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ جیو۔ جیڑھی حالت میں انہاں غریباں دی ݙیکھ آئی ہاں، دعا منگ شالا دھی ہݨے مر ونڄے۔ جناب حر خیمے داخل ہوئے۔ قدردانو، دھی کوں روندا ݙٹھا، چایا ہاں نہ لایا۔ ویݨ کر کے پئے فرمیندن، پچھ سڳداں کیوں روندیں؟ اڄ ہے 10 محرم دی رات، اڄ رات روون تاں حسین دیاں دھیاں۔ او جیڑھے پرسہ ݙیوݨ آئے ہو، اڄ رات روون بتول دیاں دھیاں، اڄ رات روون حسین دیاں دھیاں، جنہاں کل یتیم ہو ونڄݨا ہے۔ سݨ سئیں جواب، رنی اے تے ویݨ کر کے آہدی، بابا جان سچ پچھدیں تاں میں انہاں کوں ٻیٹھ، شاباش۔ جیو پئے۔ آہدے، توں انہاں کوں کیویں ڄاݨدیں؟ رو کے آہدی، بابا تہاکوں نہیں پتہ، اڄ دیگر the time ہا، اعلان تھیا ہے، سارے جرنیلاں دیاں دھیاں دریا تے ونڄو۔ بابا میں ماء کوں آکھے، اماں اسیں ڄلوں، مگر میݙی ماء رنی اے تے ویݨ کر کے آہدی، کیویں ونڄاں، میکوں بتول دیاں دھیاں دے ویݨ نہیں ونڄݨے۔ بسم اللہ۔ آہدی، بابا اپݨیاں سہیلیاں دے نال میں ٹر پئیاں، سارے جرنیلاں دیاں دھیاں دریا تے ڳئیاں۔ مگر بابا ہر کہیں غسل کیتا ہے، پاݨی پیتا ہے۔ بابا سچ پچھیں، نہ میں غسل کیتا ہے، نہ میں پاݨی پیتا ہے۔ حر آہدے، تیں کے کیتے؟ ویݨ کر کے آہدی، بابا میں دریا دی کندھی تے کھڑ ڳئی، میݙا ہاں ݙکھسی جے تیں ہائے نہ کیتی۔ ممبر گواہ ہے، دھی آہدی، بابا میں دریا دی کندھی تے کھڑی ہاں، مگر میں دریا دو ݙٹھا نہیں، میں کنڈ چا کیتی ہے، میں اچا ویݨ کیتے، دریا تیکوں شرم نہیں آندی؟ توں ٹھاٹھاں مار کے پیا واندیں، پتہ ہیوی اڄ سیداں دے ٻال تسے ہن۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ یار حق ادا کیتا، ضروری نہیں توں کوکا مار کے رو، اچا رو یا کھڑا ہو کے ویݨ کر، ماتم کر، اتھائیں ٻیٹھا رہ، ہک ہائے چا کر تاں کافی ہے۔ توں ٹھاٹھاں مار کے پیا واندیں، حسین دیاں دھیاں، حسین دے ٻال، دھیاں بھیݨاں، مدینے دے سید ایں دریا دے اصلی وارث تسے ہن۔ بابا اچانک ہک سیاہ اندھاری چلی، میکوں خیمہ دا راہ بھل ڳئے۔ قسمت مدینے آلے سیداں دے خیمہ کول گھن آئی۔ بابا ہک ضعیفہ ہئی، جیکوں ݙاݙی فضہ سݙیندے ہن۔ میݙے سامݨے آ کھڑی، ایویں ہتھ ٻنھ کے آہدی، رنج نہ تھیویں، خیمے آ، پھپھیاں سݙیندیاں نی۔ بکھر آلے ہݨ تک اپݨی مرضی نال سݨائی، ایں سطر دا ایویں مُل پا جیویں حق ہے۔ ممبر گواہ ہے، دھی ویݨ کر کے آہدی بابا میکوں تاں پتہ ہی ہݨ لڳا ہے، انہاں خیمے تیݙیاں کوئی بھیݨیں رہندیاں ہن۔ ممبر گواہ ہے، رنئی ہے تے ویݨ کر کے آہدی، انج نہ آکھو میݙیاں بھیݨیں نہیں، او میݙیاں سیݨیں ہن۔ شاباش۔ میں جی کراں، میں کنیز دا پتر ہاں، او سیݨ دیاں دھیاں ہن۔ بابا میں بسم اللہ پڑھ کے سیداں دے خیمے اچ قدم رکھے۔ انہاں ساریاں بیبیاں دی سردار ہک بی بی ہئی، جیکوں عالیہ سیݨ سݙیندے ہن۔ اوں میݙے کاݨ جھولی بݨائی ہے۔ میکوں آہدی، آ میݙی جھولی اچ ٻہہ۔ میں آکھیا، اپݨی ماء سوا میں کہیں جھولی اچ نہیں ٻہندی۔ میکوں آہدی، عام جھولی نہیں، جھولی اچ میݙا اکبر ٻہندے۔ شاباش، ایں جھولی اچ میݙے عون محمد ٻہندن۔ بابا، جݙاں میں جھولی اچ نہیں ٻیٹھی نا، اوں بی بی کرسی لائی ہے، آہدی، آ کرسی تے ٻہہ۔ میں کہ کیویں ہو سڳدے؟ تساں میݙے کولوں عمر چ وݙے ہیوے، تساں مٹی تے میں کرسی تے۔ آہدی، توں جنرل دی دھی ہو کے کرسی تے ٻہہ، میں غریب دی بھیݨ ہو کے مٹی تے ٻہندی ہاں۔ او میں کائنات قربان کراں۔ آہدی، بابا، میں اوں سیݨ دی جھولی چ ٻہہ ڳئی ہاں۔ رنی ہے بی بی، کہیں ویلے میݙے ہتھ چمدی ہئی، کہیں ویلے میݙے سر دے وال چمدی ہئی، روندی ہئی تے اچا ویݨ کر کے آہدی، دھی، بابے دی کیویں ودی نبھدی ہئی۔ میں آکھے، سیݨ میݙے بابے دو خیر ہے؟ ویݨ کر کے آہدی ہئی، جݙاں واپس ول ونڄے، بابے کوں میݙے سلام آکھے، اوکوں آکھے، بابا، مدینے آلی بھیݨ سلام ݙیندی ہاوی تے منت کر کے آہدی ہئی، ہر کوئی مارے، ہک توں نہ مار۔ آہدی ہئی، ہر کوئی مارے، توں نہ مارے، توں ساݙی دعا دا ڄما ہوئے۔ بسم اللہ۔ آہدی، تیݙا بابا جو جنرل ہے، یقیناً میٹنگ تے ویندا ہوسی، شام کوں ولدا ہوسی، حال ݙیندا ہوسی۔ میکوں ہک ڳل ݙسا، ڳل میں ایہا پچھݨی ہے، میݙا حسین بچدا ہے یا کوئی نہ؟ آہدی، بابا، اوں سیݨ اشارہ کیتا ہے، میں ݙیہدی پئی ہم، ہر بی بی اپݨے اپݨے خیمے دو ٹر پئی۔ بابا، لحظہ نہیں گزرا، میں ݙٹھا ہے کوئی سیݨ چادر چائی ودی ہئی، کہیں بی بی دے ہتھ در ہن۔ رنی ہے تے ویݨ کر کے آہدی، بابے نوں میݙی غربت دی شکایت نہ کرے۔ حر بھرا دی دھی ہے، کربلا ہے، اڄ مدینہ ہویا۔ آہدی، مدینے آویا، تیݙے آوݨ دے مُل پوون ہا۔ آواز آندی، میں تے ایݙی غریب ہاں، میں تیکوں پاݨی وی نہیں پلا۔ بھلا انہیں بسم اللہ کراں۔ او میں کائنات قربان کراں، بابا میں سیݨ دا آخری سلام کیتے۔ میں کہ بی بی اجازت، میݙی ماں پریشان ہوسی۔ بابا میں ٹرݨ لڳی ہاں یا میݙے سن دی ہک ٻچی میݙے سامݨے آ کھڑی ہے۔ ویݨ کر کے آہدی، بی بی تیکوں کئیں سݙائے؟ میں کہ تساں۔ آہدی، سݙایا میں ہے، پچھیں تاں میں کیوں سݙیا ہے؟ او جوانو، ویݨ کر کے آہدی، بابا اس ٻچی میکوں نال لائے ہک خیمے چ آئی ہے۔ میں ݙٹھا ہے 6 مہینہ دا ٻال ہے جیڑھا پینگھے چ روندا پئے۔ ٻچی پینگھے دے نال آ کھڑی ہے، ہکل مار کے آہدی، اصغر آ، پاݨی منگ، دریاواں دے مالک دی دھی آئی کھڑی ہئی۔ آہدی ہے، منگیا پاݨی، بھیݨ مجبور۔ جی، جی لکھ دفعہ آکھاں، جی میں 14 دفعہ پڑھاں، بسم اللہ کراں، اصغر پاݨی منگ، دریاواں دے مالک دی دھی آئی کھڑی ہئی۔ بابا او نکا ٻال چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھیا تے ویݨ کر کے آہدا، چاچے دی دھی، نکے بھرا دا سلام۔ بابا میں بھرا نال وعدہ کر آئی ہاں، خیمے ونڄݨ ݙے، میں پاݨی پچیساں۔ بسم اللہ۔ بابا اوں بی بی اپݨے جرنیل کوں سݙے، جیکوں سیداں دا ماشکی آہدن۔ بابا آکھسی، ونڄ میݙی دھی کوں خیمے تک چھوڑ۔ بابا اس مینوں چائے، مینوں گھوڑے دی زین اچ ٻہائے۔ بابا میں گھوڑے تے چڑھی آں، او آپ نال، ݙاڈھے خیال، آپ نال ٹردا ہے، روندا ہے، ویݨ کر کے آہدے، میݙا ناں عباس ہے، میں مشکل اچ بڑا کم آنداں، زندگی دے کہیں موڑ تے اوکھی بݨی، میݙے ناں دا سݙ ماریں، وت چاچے کوں آندا ویکھیں۔ حر امتحاناً تلوار کڈھی ہے، ہکل مار کے آہدے، ہݨ سݙ غازی نوں، کیوں ڳئی ہاویں؟ او جوانا، ٻچی سر دے وال کھولین، سیداں دے خیمے دو منہ کر کے آہدی ہے، معصوماں دا معشوقی، میں مریندی پئی ہاں۔ او جوانو، ہکل نی مکی۔ جی، جی، میں لکھ دفعہ آکھاں، ہکل نی مکی۔ او جوانو، یا حر ݙٹھے، خیمے نالوں ہکل آئی ہے، نہ ماریں، بے وارث کوئی نہیں۔ حر خیمہ توں ٻاہر آوے، بھائی جان، غازی گھوڑے توں لہندا پیا۔ ایویں قدماں تے ڈھے پئے، ویݨ کر کے آہدے، مولا کیوں تکلیف کیتی ای؟ او جوانو، غازی دا ویݨ ہے، حر نہ روا، تیں جھݨک دھی کوں ݙتی ہے، علی دیاں دھیاں تاں مصلے چھٹ ڳئے۔ رو کے آہدیاں ہن، ونڄ آکھ نہ مارے، ایں شام تک جھݨکیندا۔ حر رنئی ہے تے ویݨ کر کے آہدے، میں معافی منگداں انہاں غلطیاں دی، جیڑھیاں میں مجرم توں تھئیاں۔ میں واڳ گھوڑے وچ ہے وہ ہتھ پایا، میݙیاں سئیݨیں روندیاں۔ چلو رو پئے، ہک ویݨ سݨوینداں۔ رات دا تیسرا حصہ میرے امام نے دھیاں بھیݨیں دے رلے گزارا ہے۔ چلو، ݙوجھا حصہ پڑھاں چا۔ خیمے دا چکر ودا لیندے۔ ترائے جوان خیمے دے نال ٻیٹھن۔ ہک استاد تے ݙو شاگرد ہن۔ غازی ٻیٹھا آہدے، اکبر، کل میدان لڳسی، میں پہلے میدان ویساں۔ کیوں؟ توں ہیں میݙے بھرا دیاں اکھاں دا نور۔ توں ڳیوں حسین دی اکھاں دا نور مکسی۔ اکبر آہدے، نہیں چاچا، توں ہیں بابے دی کمر دا زور۔ توں میدان ڳیوں، بابے دی کمر ترٹ ویسی۔ اتھائیں 13 سالاں دا یتیم ٻولے، سڄا ہتھ غازی دے قدماں تے، کھٻا ہتھ اکبر دے قدماں تے۔ ہتھ جوڑ کے آہدے، اکبر، نہ کل میدان توں ونڄیں، نہ چاچا توں ونڄیں۔ غازی دے ونڄݨ نال چاچے دی کمر ترٹدی ہے۔ اکبر، تیݙے ونڄݨ نال چاچے دیاں اکھاں دا نور مکدے۔ میں یتیم آں، میݙے ونڄݨ نال کہیں دا کوئی نقصان نہیں ہوندا۔ حسین ایویں چائی ہاں نال لا کے آہدے، انج نہ آکھ، تیݙے ونڄݨ نال میݙے ݙو گھر برباد تھیندے نے۔ میں جی کراں، میں جی کراں۔ اڳلا حصہ رات دا، تیسرا حصہ، دھیاں تے بھیݨاں دے رلے۔ میݙا امام اتھاں ہے جتھاں دھی مٹی تے ٻیٹھی ہئی۔ ویݨ کر کے آہدے، رات دھمݨ آلی اے، سمدی نئیں۔ آہدی، بابا کیا کراں، سمدی آں، ݙراکلے خواب ݙسیندن۔ خون دا دریا ݙیہدی آں، وچ تہاݙا عمامہ ودا تردا ہے۔ سیدہ دے ٻال نہ سمن نا، وت بزرگ لوریاں سݨویندن۔ آکھیں تاں میں تیکوں پہلے کہاݨی سݨواواں۔ آہدی، بابا سݨا کہاݨی۔ سیدہ آہدی، ہک بادشاہ ہا، ٻہوں سوہݨا پیا وسدا ہا۔ اوندیاں بھیݨاں ہن، اوندے بھرا ہن۔ ہک اس بادشاہ نے ٻیڑا تیار کیتا، 28 رجب نوں ٻیڑے وطن چھوڑا۔ ٻیڑا ٹھلدا ریہا، کوئی ہک ایسی جاہ ہئی، پھل تقدیر دا لڳا، ٻیڑا پھالے پھالے ہو ڳیا۔ رونا کر یار حسین کوں، میں جی کراں۔ کن پور ڳیا، کن ملاح ڳئے، کن بھیݨاں ڳیاں، کن رنی اے تے ہتھ جوڑ کے آہدی، بابا سچ پچھیں تے ساݙے گھر دی کہاݨی ہے۔ بابا تیݙی قسم ہے، نندر نہیں آندی۔ سیدہ آہدے، آکھیں تے تیکوں میں لوری سݨاواں۔ آہدی، سݨا بابا۔ ایویں دھی کوں چا کے جھولی چ پئیس، رنے کربلا دا غریب تے رو کے ٻیٹھا آہدے، یا نور عینی، یا برد قلبی، فی الوقت نومی نم یا بنی۔ روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، میݙے نور اکھیں دا۔ رو یار، زندگی دا کوئی پتہ ہے؟ ݙے مکاݨ، میݙا نور اکھیں دا، ٻہوں نہیں رویندا، اڄاں رات کھڑی ہے، سم پو۔ جی بابا، جی بابا، میݙا نور اکھیں دا، ہو ٻہوں نہیں رویندا، اڄاں رات ہوئی اے، سم پو معصوما۔ رنئی اے تے ویݨ کر کے ٻیٹھا آہدے، ݙس میݙا ٻچڑا، توں کیوں نے سمدی، اے رات ظلم دی ہݨ پئی اے تھمدی۔ رنئی حسین تے ویݨ کر کے ٻیٹھا آہدے، عادت کوں بھن چا، ہو تقدیر من چا، اڄاں رات کھڑی اے، سم پو معصوما۔ پیو آکھے سم، دھی ویݨ کر کے آہدی، بابا سچ پچھیں نندر کیوں نہیں آندی؟ سید آہدے، ݙس میݙے لال۔ دھی رنی اے تے ویݨ کر کے آہدی، کیا ݙساواں، قاتل ݙٹھے میں، ہو تیکوں کوہیندے، تیݙے ڳل تے شمراں ضرباں چلیندے۔